عليڪم دوستو سڀني جيڪو آ سو انهن سماجي ورڪرن سڀني انهن دوستن کي گذارش ڪجي ٿي اسپيشلي غريبن جي لاء جيڪو آ سنڌ گورنمينٽ هڪڙي وڏي اپرچونٽي ڏني آهي ته جيڪو به ايٽ ون سيون ون تي پنهنجو شناختي ڪارڊ جو جيڪو نمبر موڪليندو بغير اسپيس جي ته ان کي جيڪو آ سو رٽن ۾ هڪڙو ايس ايم ايس ايندو اگر ڪو به ماڻهو ان ايس ايم ايس تحت اليجبل ٿئي ٿو ته سنڌ سرڪار ان کي جيڪو آ سو 2000 روپئي جي ايڊ ڪري ٿي ته هو پنهنجو راشن جي حوالي سان يا پنهنجي ضرورت جي حوالي سان اهو خرچ ڪري سگهي ٿو. ان ۾ اسپيشلي جيڪي رڪويسٽ آهي انهن سڀني ڊوائيس هولڊرن کي آهي جيڪي پوري دادو جي اندر مختلف جڳهين تي ويٺا آهن جڏهن به ڪو غريب اهڙي قسم جو ڪو ميسيج کڻي انهن وٽ وڃي ٿو ته هو انهن کان تمام گهڻا پئسا وٺن ٿا ۽ ڪڏهن ڪڏهن ته ائين آهي ته 500 کان 1000 تائين به انهن ماڻهن کان وٺن ٿا. انهن سڀني کي آئون گذارش ڪيان ٿو ته هڪ ته رمضان جو مهينو آهي ۽ ملڪ جي جيڪي معاشي صورتحال آهي اها به جيڪو آهي سو تمام جيڪو آهي سو ايڏي مزي واري ناهي ۽ اسپيشلي جيڪي غريب آهن انهن جي لاء جيڪو آهي سو پنهنجي دل ۾ رحم پيدا ڪيو ۽ جن به ماڻهن جا ميسيج اچن ٿا ايٽ ون سيون ون تي ۽ 2000 رپئي جي ايڊ اچي ٿي براهه مهرباني انهن جي ڪا به ڪٽوتي نه ڪيو اهي سڀئي اليجبل انهي ڪري ٿين ٿا ته اهي غريب آهن ۽ انهي پرپز ۾ ئي سنڌ گورنمينٽ انهن کي اها ايڊ ڏئي رهي آهي ته مهرباني ڪيو ڊوائيس هولڊر جيڪي به آهيو اهي انهن سڀني غريبن تي رحم ڪيو بغير ڪنهن ڪٽوتي جي اوهان انهن کي اهو پئسا ڏيو ته هنن جو جيڪو گهر جو وهنوار آهي ڪجهه ڏينهن جي لاء هلي سگهي ٿو. ايٽ ون سيون ون تي جيڪو ميسيج ڪرڻ جو جيڪو طريقه ڪار آهي تمام سمپل آهي عام ساده جيڪو آهي سو موبائل تان به توهان ايس ايم ايس ڪري سگهو ٿا پنهنجو شناختي ڪارڊ نمبر لکي بغير اسپيس جي موڪليندو اوهان کي ان جو رپلائي اچي ويندو. هي جيڪي به سهولت آهي اها صرف 25 اپريل تائين سنڌ حڪومت پنهنجي سڀني غريبن جي لاء ۽ اسپيشلي جيڪي بسپ پروگرام ۾ رجسٽرڊ آهن ان سڀني لاء رکي آهي ته مهرباني ڪيو جيڪي به توهان دوست آهيو سماجي دوست آهيو انهن اوسي پاسي جيڪي به ماڻهو آهن غريب آهن ۽ جيڪي مستحق آهن انهن جا جيڪڏهن توهان پنهنجي موبائل تان به ڪندو ته انهن جو جيڪو آهي سو جواب رپلائي اچي ويندو مهرباني پاڪستان زنده باد.